ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي. هن وقت اسين توهان کي ڀريا سٽي مان خبر ڏيندا هلون ته ڀريا سٽي پريس ڪلب جي رجسٽر جي عهديدارن جي اهم اجلاس ۽ عيد ملن پارٽي ٿي گذري. ڀريا سٽي پريس ڪلب جي جنرل باڊي جو اهم اجلاس عيد ملن پارٽي ٿي گذري. اجلاس جي صدارتي ڀريا سٽي پريس ڪلب جي صدر رانا شير محمد جي صدارت ۾ ٿيو، جنهن ۾ وڏي انگ ۾ ميمبرن شرڪت ڪئي. اجلاس ۾ معطل ٿيل ٻن ميمبرن پاران ڪا به وضاحت نه ڏيڻ ڪري سندس ميمبرشپ ختم ڪرڻ جي منظوري ڏني وئي، جڏهن ته سينيئر صحافي غلام سرور راجپوت کي نائب صدر جي عهدي تي گڏيل اتفاق سان مقرر ڪيو ويو. انهي موقعي تي صدر رانا شير محمد ۽ سينيئر نائب صدر نديم منگي اجلاس کي خطاب ڪندي چيو ته پريس ڪلب جي نئين عمارت جو ڪم آخري مرحلي ۾ داخل ٿيل آهي، جيڪو تيزي سان جاري آهي، انشاء الله تمام جلد پي ايس چوٽي جي چونڊيل M P A Syed Mardan Ali Shah جي هٿان افتتاح ڪرايو ويندو، جڏهن ته اجلاس ۾ آفتاب ڪيريو، غلام سرور راجپوت، نديم منگي، ابراهيم ميمڻ، غلام مرتضيٰ ڪلهوڙو، جبار حسين، لالا ارشد پٺاڻ، نثار لهراڻي، علي حيدر عباسي، رانا شاڪر علي، يوسف سومرو، پرويز ڪلهوڙو، ذيشان مصطفيٰ سميت ٻين شرڪت ڪئي. مزيد خبرون اور تفصيلات کے لئے وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.